وڏي موڪل آهي ڦٿڙي ٻڌي گهڙ جي حاجي علي مرتضيٰ جو گهڙ. هڪڙي زوردار تاڙي لڳي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. علي شير جوڻيجا صاحب شاهنواز خان جوڻيجا توهان جي بدين جا چونڪ آباد رهن سر سبز رهن ماشاءالله. انور صاحب مهربانيو ايس ايچ او وزير علي خاصخيلي جنهن سڀن گهوڙن جي گهور 2000 رپيا مون ڏي موڪلي سندس مهربانيو فخر مدينه مدينه جيئو حاجي مرتضيٰ جوڻيجا وڏيرا علي شير خان جوڻيجا توهان جي بدين جا چونڪ آباد رهن سڄڻ سيد آ وري ڌاڙيل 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 پر هي ننڍڙو ڌاڙيل آ وحيد خان سنڌ آ تاڙي لڳي جيئو سائين علي رضا شاھ بادشاھ تاڙي لڳي تاڙي لڳي فخر بدين گهڙ جي لاء جيئو حاجي مرتضيٰ جوڻيجا صاحب وڏيرا علي شير خان جوڻيجا تنهنجي بدين جا سڀئي چونڪ آباد رهن ماشاءالله جيئو وڏيرا گل. سڄڻ سي فخر بدين آ هيڏانهن گولائي ۾ معشوق آ زوردار تاڙي لڳي فخر بدين گهڙ جي لاء جيئو وڏيرا علي شير جوڻيجا صاحب حاجي مرتضيٰ جوڻيجا توهان جي بدين جا چونڪ آباد رهن سڄڻ سي معشوق آ توجه تمام پري.